بل قالوا إنا وجدنا آباءنا على أمة وإنا على آثارهم مهتدون۔ حقیقتا گوشتش کہ بے شک ما دیتگنت وتی پت و پیرک یک رہبندے سرا و ما ہمایانی راہ و پدانی زیروکیں۔ چہ اے آیتا زانگ بیت کہ مردمانی گیشتریں بہر پمشا گمراہیں کہ آ بے دلیل و برہانا پت و پیرکانی رہبند و طریقہ ء زیراں و بے دلیلا ہبر زیرگ ء نام تقلید ایں۔ اے وڑیں مردم حق ء گوشدارگ ء واسطہ آمادہ تیار نہ بنت، پرچا کہ آئیا وتی دلا چہ ساریا پیسرا اے ہبر نندارینتگ کہ من حق ء سرایاں۔ تقلید ء رد بیگ چہ قرآن ء بازیں آیتاں ثابت ایں۔ آ دراہ ہمے نیمگا آگاہی دینت کہ مردمانی گیشتریں بہر ء گمراہی ء سبب ہمے تقلید انت کہ آ تحقیق کنگ ء پہکا ضد انت۔ پمیشا امام رازی وتی تفسیر الکبیر ء تہا گوشیت: قد تقرر في عقل كل أحد أنه طريقة فاسدة، لأن التقليد حاصل في الأديان متناقضة، فلو كان التقليد طريقا حقا للزم الحكم بكون كل أحد من المتناقضين حقا، ومعلوم أنه باطل۔ تفسیر سورة الاعراف، آیت 28۔ بزاں ہر عقل ہمشیا گوشیت کہ اے تقلید ردیں رہبندے، پرچا کہ تقلید دراہیں مخالفیں و ضدیں دین و مذہبانی ہوریں چیزے، بزاں درستانی گمراہی سببیں۔ و اگاں اے برحقیں رہبندے، گڑا چہ اشیا ہمے لازم کیت کہ دراہیں ردیں و مخالفیں دین برحق اں و اشیا ہر کس زانت کہ دراہ پہ حق نہ اں۔